الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله محمد وعلى آله وأصحابه أجمعين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن نبينا محمد عبده ورسوله. يا عباد الله، أوصيكم إياي أولا بتقوى الله وطاعته ولزوم أوامره وكثرة مخافته، إن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله تبارك وتعالى في وفيكم وفي الناس أجمعين. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. ثم أنا نخش لي صلاة ورحمة وبركة خير لهم من إن شاء الله. وبشتواني خيرونا لو تاري رومان دباسي يا المتيداني يكتري لكاتي ناخوشي تنقو تسلمو تنقاندا إن شاء الله. أو عنواني وتاري أو رومانا خوش ويستانم ديار الإسلام زور اهتمام بودا كإنسان يارمتي دري يقدري بالسركاري تاك وباك وباش ودور كويتو لكاري خرافه ومعصية وتاوان. وكبر وردقال سورة المائدة آيات حدود فرمي أعوذ بالله من الشيطان الرجيم وتعاونوا على البر والتقوى ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. سبحانه وتعالى پروردگار دفرمي أي مسلمانين أي كومالي مسلمان يارمتي در يقدري باللسر كاري تا كاري باش كاري كخوفي غنبري خواي في رازية كاري كوادجي خوفي غنبري خواي نية ايوا بيويستا هم يارمتي در يقدري بل دور كونه ولا ناخوشي ونخوشي فتنة وآجا وبلا مصيبات هرشتك كوا لهر لا يقبو كوا زانيد آجا وناخوشي ونخوشي لبيداد بخوتي لدور بخو. فالودقات دفرمي ولا تعاونوا على الإثم والعدوان واتقوا الله إن الله شديد العقاب. سبحانه وتعالى لباشوي فالودقات دفرمي يا رمتي در يقدري بالنتاكا دور كونه ولا خلاف ومعصية يا رمتي در يقدري مبل لكاري خلافا اگر كسي ويستي دزيبكا اگر بنيت زاني دو كسا دزيدكا تو بجداري دزيكش نكي بس بسياري بيقيني يندر توش دزيكتكي هيت فرقيني. اگر كسي بيه بجناحك بكا تو تنهاي علمتي داري جناحك بي توش بجداري جناحك تفيديا. دعاء دين يسري إن شاء الله آيات حديثي دينيو بلام تاكا تو اگر علمتي كسي كبدالوي ميجي سبيني نكرديا فيري كي كل نوێژی سبەینیان بەخەبەر دێت تۆ بەشداری نوێژە سبەینەکانی وانیش دەکەی لە خێرەکەی. ئەگەر کەلیمەی قورئانت فێری کەسە چی کرد ئەو کەلیمە قورئانەی چەند جارە و کەسە دەیخینتەوە ئەوەن لە خێرە لە بۆ تو دەنووسێ بەبێ وە لە خێری وشکەم بیتەوە. ئەوە تەعاونە، ئەوە تەعاونە لەسەر چاکە. بەڵام ئەگەر یارمەتی کەسێکدا لەسەر مەعسیەت لەسەر تاوان لەسەر شەڕ و فیتنە و ئاژاوە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ فتنة نستيا نعلتي إخوان لو كسبك فتنة بخبر دينتوا. يعني كاتو لبين دوتي لبين دو عائلة لبين دو كسي لبين دو ولاتي لبين دو مجتمعي دو عشيرة دو قوم دو قيلة كفتنة النوا تو بجداري هم الشركة يكيتو. تنفر بكجريتو بجداري قتلك. تنفر توشي مصيبة بكيو بجداري. تنفر توشي دربدري بكيو بجداري لجناحك. فالعندي پروردگار بمطلق دفرمي ولا تعاونوا على الإثم والعدوان. عدوان شي بكارينا يعني دجمن كاري كردني يقدري ببنى دجمني خوفي غنبري خوان عوذ بالله ببنى دجمني مسلمانان خلقانك لسوي لي راديني كده وتشيلتي واندا مزقفتي خو نافري اوش بجداري جناحك كت اوش بجداري جناحك كت ومري اگر بخوت تنبضي توزني رود لمزقفتيني ومري خلقشي بواسطه كل مزقفتي دركيتو چکو توش بجداري تاوانكي. افرندي پروردگار لباش او دو تعاون يكسد فرمي واتقوا الله لخواي جورا تنسي خواتان لقلبي دا نافرمي خواي جورا رحم الراحمين يكسد فرمي ان الله شديد العقاب. زورتان بزانا خواي جورا اوندا توندا اوندا بازايا اوندا بايشا غضبك كبسر داد باري خواب ما باريسي. خواي جورا شديد العقاب. خواي جورا اگر لبر بشيلك جنك باتا جهنم اگر لبر صير كاوي داتي كابري باتا باشي او خواي بو شويه عدالتي خواي بو شويه لبر بشيلك كوادي كجي دات باتا جهنم بلام لبر صير كاوي دات باتا باشي بەڵام لە پاش تۆ ئیمانداری ئالی مزگەفتی لەخوا ترسی
ئەو جا سەیەکە داودای خۆ سەیەکەی کابرا هەر بە هەموو قەلبی تاوان بی وەکسە سەیەکەی ئاودابی ئەوەش ناکرێتەوە ئاگادارە وەکو تەحذیرە وەکو ڕەحمە وەکو بەزەیاتنەوەی خوای گەورە فێرمان دەکاتن کە بەزەیمان بە حەیوانیش دابێتەوە ئەگەر هەموو قەلبم زینا و ڕیبا و عارە خواردن برم سەیەکی ئاو دەدەم دەستمە باشتێ هۆماندی ئاگادار بە اینجا پەروەردگار دەفەرمێ يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا بالإثم والعدوان ومعصية الرسول وتناجوا بالبر والتقوى واتقوا الله الذي إليه تحشرون سورة المجادلة آيات نور حتى بست لبنجي يقدري حرام الإسلام ده بست بنجي يقدريش حرامة قصي شيء قصي خوالة لبيه وفتوى الشافعي وحنفي ومالكي وأحمد وحنبل وابن تيمية وابن قيم الجوزي ودارمي وفلاني بناء ونص آيته يا أيها الذين آمنوا إذا تناجيتم أقل كاتب بست كله بنجي يقدري كاتب نية فتنة وآجاوبوا خواي قولة فرمي فلا تتناجوا بالإثم والعدوان لقد بس أو تعاوني شر هذا أو تعاوني شر لبرندي پروردگار للصحابان شي قبول لك فرمي لبوتانية قو بستي بنجي يقدري بكل يدري في خبري خواطل كذا شو منافقة كان دعات السياسات وشتام منافقي مدينة دعات لنا محاضرة في خبري خوالة بنجد وشي يستاج لنا مزقفته كان هيو بردوام يشتبش أو نوع منافقة أنها بردوام يتخوش ببيرنا خوش بها منافقته شكا نيتت باقنية نيتت لبو خوانية أقل نيتت لبو وزامن دي خوايا بينا بزانا خوالة چند رياتك يدى فرمي وشتيكا بس دڵە گەنیەکە و فکرە خراپەکەی خۆت و بەو شێوەی منافقەکان دژی پێغەمبەری خوای لە دڵە خراپەکە و مێشکە خراپەکەی خۆیان دژی پێغەمبەری خوای سەلام دەکە ڕحمان بە قوربان خوای گەورە فەرمووی یا ئەیها الذین ئامنوا ئەو کەسانێ ئیمانتانی نایە خۆتان لەوانە جوایز بکەنەوە هەر کاتێک پستەپست ڕوویدا جوایز بۆ دوو سێ بزانەوەی نیفاقە مسلمانەتی نۆ قسەی خۆیە قسەی من نییە برامو تفسير كل كان بخيل ولا خدك خين دواشي فالمي يا أيها الذين آمنوا إذا تناجيتم فلا تتناجوا لكن بيشي وبستكاكا جناحي تيدا بجملاتي خو بيغمري خو مسلمان تيدا شو أجد جاتيك مسلمان تكره مسلمان لك خواي بريز بزور بيريز دبيتو زور بيريز دبي أهلي تقوى بأهلي إيمان بي أهلي عبادة بي أهلي شونيش بي أهلي قرآن خويندن بي تو لكن خواي هيك ابنو ناميته تنها الشور ولا باش ما وش غضبك دبين يوم وخواه تهديدي منافقه كان يوم دي زور بكون دي انت فرموي مفصله كان بقشتي دفرموي واتبستبز بهش جايز الا لبو بستبستك لبو خير وبركه بي لبو رحمه بي لبو صلح بي لبو بيني خوشويستي بيني خو بيغمبري خو مسلمانان بقوتك انت دفرمي ومعصيه الرسول يا كم زاد دبتها جناح دبتر دجمناتي دبتر دجاتي قصي في غمر إخوة الذي تبكي وتناجوا بالبر والتقوى أو تعاونوا نسى التقوى وعبادة ولا نيجا كانت خلاف ولا أخوة رحمي كده بالتنبضيبة والزلية وردستي وناس لم يجا كدكي ولا بقى فيرتك ولا بقى جماعتك كمان بقوتك ولا بقى رقو تشينو بغض وعداوة لبينا وخواي ونفرم دي نقل بينا الشيطان لنا وخو ما ندرسيك إيمش تكلم لبينا الشيطان لبينا خوانية أقول لبينا خوال بخواي جورا ليكون بوشي وطندي بازنا كذا فرمي وتناجوا بالبر والتقوى دي سنوات دفرمي واتقوا الله دائما آيات معصية خواي جورا دائما دفرمي الأخوات تصير بس قبل بتصير ثاني إيش بدك يا رزام دي خواتي ده ولا بعد ثاني يوم شالي دي كي تنجي رزام دي خواتي ده لخورا بيدا مدى هل ما خلت بقصي منو فلاني أوانش تاوان بارني صدقني يصير حديثك إذا أنا قرر كم دريان بس يبغاش إن جاء فرمي واتقوا الله الذي إليه تحشرون أو پروردگاري كالبولاوي دقنا وحشر دقي لو خواهد تسي حشرت ببتاكو تنياه نوقصاني كالدنيا دكي استفادتها إنت استفادة لبوتنيا حتى اللي دكي تنا سرشور دنيا وقيامتي خود نابي إنسان لمعصية بجداري يقولك نابي كاتك اشتك كاواني تيدا اگر نوری چاوم بی بابم بی برام بی خوشکم بی داکم بی عشیرتم بی بزانم معصیتی خو پیغمبری خو تیدا نایکم باب چیه کاتی که خو پیغمبری خو راضی نبی بابش نخوا بدن
ناخوا اگه بابا توی بو کرک معارقی بخو واضح میشه بینه واضح میشه جماعت بینه و بابا ناخوا حتی سبنی و بلیت بچه ناکلیت تنها بجي خو پیغمبر خوا دکره لچاکا حوش قصي خوا قصي منيا او ان خندار تفسيري كردي زوره بابسي خوي ليداتو انجا كتهديد تشكيله پیغمبر خوا عليه الصلاه والسلام دفرمي عن انس بن مالك رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم ان من الناس مفاتيح للخير مغاليق للشر خلقان يكنا دركي خير لدستيوانا كنيري خير لدستوانا وهمو دركي الشر شان اخوان داخستيا هو باشتريني مخلوقات اخواني قولي باشتريني كان باكتريني وتاكتريني كان طالما وين معدل لجر غضب اخوايا وين جهنم مجنون يزيكا ويا كبيغمبر صلى الله عليه وسلم دفرمي وان من الناس مفاتيح للشر مغاليق للخير طبعا خلقانك يا دائما مفتاح الشر واجهه وفتنه على تسال اوانا بيستيني مخلوقتان اخواي قولنا وبيغمبر اخوا صلى الله عليه وسلم دفرمي هرشي مفتاح الشر لدى السوال قد خير شان لدمينات تدري قد ساك شان لدستينات دائما هو الشر وفتنه واجهونا اخو شيء باسك نواز خيرك يدين قد خير شانات تبتسال قد تمشاك او صفه ناشرين لو كساليك هو كخير يعني قطعت كده ودائما مفتاح الشر وفتنه واجهه وبلا مصيبته بس كبستو تتتتو برتبرت انت پیغمبر صلى الله عليه وسلم فرمى وويل جهنم غضب اخواه اقسم نفسي پیغمبر اخواه وويل لمن جعل الله مفاتيح الشر على يديه رواه ابن ماجه ويل جهنم غضب اخواه لبو كسي كم مفتاح الشر دائما لدستبيه حزين الشر واجهه وفتنه خلشي تيب بردا خلشي لنا وبابا دو زماني بكا قصيليني وبابا قصي ليلة باليلة بعادي دادا ليلة باليلة بعادي دادا أو مفاتيح الشر وبيغم صاصلة كليني هم الشر واجهة بلا دستوانية إنجا دفرمي ويل جهنم وكسانا بالودقار تمشى تفسيري أو آياتي وحديثي بيغمبري خواهي كبيغمبر صلى الله عليه وسلم هيش تجي نفسه أو آرز وشاوات خويني كده إلا بوحي كده دفرمي ليحملوا أوزارهم كاملة يوم القيامة ومن أوزار الذين يضلونهم بغير علم ألا ساء ما يزرون سورة النحل آياتي بستو بنت فالودقاء دفرمي هم تاوانا كان إخوانا بشتكلوا له قيامة دايما أما فاتح الشر هم تاوانا كان دبن دزاني لو دفرمي هم تاوانا كان دبن سنك حق الناس خوش نبي حق الناس خوش نبي تعب لم يرجع خطرك والله جردن دازانك على قنطري دجيرنا وجابنا وجهنم بريد طبعا هذه اخواتي يقولوا فرمي هم قناح تاوانا كان لك اخوات كاملة يعني بين قسطاني مسقال الزهر شيء بين قسطاني هذه اخوانا ومن اوزار الذين يضلونهم بغير علم وقناحي اوانش هل دقرن ببي علم وببي شرع ده اواني شان قمرات يدي وجه اخوان قناحي وانش دبلا او تعاون لس الشر قناحي تاوان بالكاتي تنقم تلمو ناخوشي وتنقانا دابا بشتي يقدري بقري ببينه هزر يشد بعضهم بعضا با بشتي يقدري بوشي وين بقري اگر يكلنا بلوك دروز بي يكلنا كركوز دروز بي ووكو مغوليا كان شون بغداد داجي كر او على ذاك دادين الجوري وهم والله تبس دادرو خيل دبير وباركان بمركب وبخوين داو زاره بربكليتو اسمه بتعاونه بيدستيه بيدرنجيه حتى نوم ملتي خوما باسمه بيدنجي بيدرنجيه باسمه بفتنه واجاون مين لنا ويردني باسمه بوي دائما لقال تشاكا تشاغبين لقال خلافه دجي بوسينو والله باش يوازيك اخو بيغمبري اخوا داوي اجا دفرمي الا ساء ما يزيرون او تباريشي خلافه او تباري كنا لباريشي ناتيجي لنا وقيامه دالس الشان انا ونوعنا قريان بسري هو كل جناحي خود فيها ناجري وأفضل جناحي خلشي بينا توبينا خود بك وأفضل خلشي بينا تخلق نبي يستبتوه ونمنا تشيبتوه نا حساب الشدة حساب لبو كس نعكات أجل منافق كان حساب يعني لبو بيغمبر إخوانك أجل لا دينية كان حساب لبو خواي قبل القرآن في روز ناكل أجل منافق كان يدجي خوان بيغمبر إخوان تنقان والله كيف حساب لبو ناكات
دەبێ خۆت حیساب لە بۆ خۆت بکەی بزانی چەند بەوەزنی لەکن خوای گەورە نەک لەکن بەشەر هەموو جاران دووبارەی دەکەمەوە بەشەر چی دەکا با بکە بەس خوا بێ ڕاستی بەشەر چی ئەسڵەن بەشەر چیە تو حیسابی لۆ بکەی لەسەر مەعسیەت و تاوان بەردەوام بکە لەسەر فیتنە و ئاژاو و ناخۆشی و نەخۆشی بەردەوام بکە ئەو کەسە چییە ئەسڵەن حیسابیشی لۆ مەکە ئەگەر وێستی تاوانت پێ بکە گەنجێک دەیبا لێکوانە فێرە بەڕاستی ئێستا مخدرات هیرۆین هیرۆفین عارەق نازانم چه شتانە زۆر بووە با گەنجەکان هەموو خەڵەتێ با تعاونی باش دەگە یەکدری بکەن ئەو گەنجەی کە گۆتی جغارەی بچێشە لە هیچکە برادەرایەتی مەکەوە ئەو گەنجەی بە توی گۆ بڕۆ باچی سەفەرێکی بکەی بۆ کچەی ڕابوێری هیچ کاتە برادەرایەتی مەکەوە سەلامێکی سەطحیتە بێ و لۆسیلەی ڕەحمەویش بە هیچ شێوە لەگەڵی پێکەڵ مەبە بە هیچ شێوە گەنجیان مەگرە بیبێ ناو ماڵەکانی خۆت بە هیچ شێوە گەنجی سەجادەی گەنجی ئیشێ گەنجی مەکتەبێ برادەری مەکتەبێ برادەری سەجادەی برادەری ئیشێت هەبی بەڵام برادەری ناو ماڵت نەبێ چکاوەی ئێستا بۆ لە سیزنەکان تەمەشاکە گەورەتری فیتنە واژاوە ڕوویدایە پیلانی کوشتنی پیلانی سەربڕینێ پیلانی پارە دزینێ ئەوەی ئەو گەنجە بۆ کەنانی لە مارەکەی خواردیە شەربەتی لە پێشدان درایە ئاوی خواردتەوە ئەوجا تۆ خیانەتی زەوجیشی لەگە خێزانێکەشی زۆرە بەڵام کاتمان نییە باسییان أو پیغمبر صلى الله عليه وسلم دفر من دعا إلى هدى كان له من الأجر مثل أجور من تبعه لا ينقص ذلك من أجورهم شيئا ومن دعا إلى الضلالة كان عليه من الإثم مثل آثام من تبعه لا ينقص ذلك من آثامهم شيئا رواه مسلم دفرني هالكسيك قام دوازي خلطي قالوا تعاوني شاكة تعاوني باكة تعاوني باش تعاوني خير أو پیغمبر صلى الله عليه وسلم دفر أجر باداشي وكسي همو دفع بەڵام ئەوەی تعاونی خەڵکی بکە لەسەر خراپە لەسەر گومڕایی لەسەر پستەپەس لەسەر فیتنە و ئاژاوە لەسەر گوناح لەسەر تاوان ئەوە پێغەمبەر صلی الله علیه وسلم دەفەرمێ ئەو کەسە هەموو گوناحی ئەو کەسانش دەباکە بە واسطەی وی تووشی ئاژاوە و فیتنە و ناخۆشی و نەخۆشی و گوناح بووینە و بێ ئەوەی لە گوناحی خۆشی کەم بیتەوە و گوناحی وانیش دەسە سەشە ئەو حەدیثەش ڕەواه مسلمە خۆشەویستانم کۆتایی و تاریشمان دیارە تعاونەکانمان باس کردیە ئەگەر بەسەریعی دەسەدا بڵێ پێغەمبەر صلی الله علیه و سلم دەفەرمێ هەر کەسی ناخۆشێکی دنیایە لەسەر مسلمانێک لا بەخوای گەورە ناخۆشی قیامەتی لەسەر دەکات هەر کەسی شتێکی گران لە بۆ مسلمانێک ئاسان بکات قەردی بداتەوە یا بەرمیلە نەفتێکی لۆ بکڕێ یان کرێ خانیەکی لە بۆ بدا یان مشکیلەکی لە بۆ حەل بکات یان ژنی لە بۆ بینی یان یارمەتی ژنی نانێ بدا ئەوە لە ڕۆژی قیامەتدا خوای گەورە هەموو کاری دنیا و قیامەتی لۆ ئاسان دەکات هەر کەسی ئابڕوو و شەڕەف و ناموسی زیناکەیە عارەخۆرێ ڕیباچیە دزێ بپارێزی خوای گەورە لە ڕۆژی قیامەتدا ئابڕوو و شەڕەف و ناموس و پێمی دەپارێزی ئەمە باسی کەس دەکەیت تاکە لە بەین یەکدری یعنی کە تۆ ئابڕوو و شەڕەف و ناموسەکەت پاراست خوای گەورە ئابڕوو و شەڕەف و ناموسی توش دەپارێزی بەڵام ئەگەر کرد کە خوای گەورە ئابڕوو و شەڕەف و ناموسی توش ئاتک دەکا و ئابڕووت دەبا و شەڕەفت دەبا لە دنیا و لە قیامەت اینجا پیغمبر صلی الله علیه و سلم دەفەرمێ والله في عون العبد ما كان العبد في عون أخيه یارمەتی دەری یەکدری بن خوای گەورە یارمەتی دەرت دەبی ئەگەر یارمەتی دەر یەکدری نەبن خوش یارمەتی دەرت نابی محمد أحمد سويلم لكتابه شي بناء الأمثال والحكايات كوتاي وتار من أو قصية إن شاء الله لا طرح تودد فرمي من حفر لأخيه وقع فيه هل كسي قرد براكي خوي يبدا خوي كوتنامي أو قصية أو رومان إن شاء الله بازك دري باشايك أبو باشايك الزور غريب حال بو وضعي زور خراب بو ونخوش كتبو ئەوانەی لە چاردەورەینە بە هەموو شێوێکدا لە پاشایەکەیان دەخوات پاشەش ئاگای لێ نەبوو بۆ ئاستەی ئەوەی کە حەکیمەکییان دەینا بۆ ئاستەی شتە چالۆ دەینا پارەی لۆ سەرت دەکرا پاشاش ئاگای لە هیچ نەبوو شپاشی لۆ نەدا حتا ڕۆژێک کابرایەکی غەریبە فەقیرە هەموو ترک و بەرجی دڕابوو هات جۆرکێکی پێبوو جۆرکەکەی دەرمانی تێدا ئەو دەرمانە پڕ بوو لە حکمەتی ئەو فەقیرەی کە جنوبای فەقیر و بەڵام بە عەقڵ زۆر دەورەمەند درێ پاشا تەمەشای کرد ئەوە چییە؟ ئەوە چێە؟ وەڵڵا هاتیە منە دەرمانم پێیە دەرهەندێک وەزیرەکان ویستیان دەریکەن بەس پاشا گوتی لێگەڵم با ئەو دەرمانش تاقی بکەینەوە لێگەڵم با تاقی بکەینەوە دەرێ هینایانە پێش و چەند دەرمانێکیدا چەند ڕۆژە پاشا شیفای هات چاوە کەتەوە سەر پێ وەزعێکی چاچی هاتەوە یەک لەو وەزیرانەی نەبوو زۆر پێی ناخۆش بوو حەزی لە تەعاونی ئەو کابرایانە بوو حەزی کرد لە پشتی بدا و بیشێتەوە دەرێ چەندی کردووەوانە پاشا خۆشی دەویست ڕۆژ بە ڕۆژ خۆشتری دەویست و گوتێت و دەبێ حەکیمی من ینی دکتۆری پاشای
دكتوري پاشای لە وەزیر و لە وزەڕا و لە هەموو کەسێک لە پێشترە چکە معدل لەگە پاشای دەبێت زۆری پێ ناخۆش زۆر لە قەلبی گران بوو زۆر وەزعەکەی پێ خراپ بوو دەرە حتاوی لە وەزیری پاشای پلانەچی بۆ حەکیم و فەقیرۆکەکەی دانا پیلانە دەشت بوو دەرێ هەستا پێ گۆگۆتیەت و وەرە ئەو شۆلەمانی من داوەت خواردنەکی چاکت دەدەمێ نانەکی چاکت دەدەمێ هەرچت بێ دەدەمێ دەی هەستا ئەو جا پێشی ئەوەی داوەتی کات ها ئەو پیلانی شەڕەکەیە دەرە چۆکن پاشای گوتی ئەزانی ئەوە چییە؟ کرێ گوتیەوە دەرێ پاشا کەسێکی خراپە پاشا هەموو عەدەلی خۆی ناموس و عەرز و ناموسی تو منداڵەکانت دەباتە دەرێ و باس دەکات وای وا دەرێ پاشا دەویشی بۆ گەنیە من حەز ناکەم بۆنی دەی پاشای بکەم یعنی ئەو وەڵی بە من گوتی دەیاوزە داوەتیشی کرد شەوێ لۆ سبەینێ پاشا کابرایکە کە دەرێ پڕی سیر کرد خواردنەکەی فوری سیر کرد ئەحمەد سولەیم چۆن بە جوانی دەفەرمێ پڕی سیر کرد دەرە پاشەوەی کە سیری لۆ تێ کرد خواردنەکی دایە دەرێ وەڵڵای خواردنەکە زۆر بەتام بوو دەرزانیەوە بەتام چکە پیاز و سیری زۆر تێ کرد لۆ هێوارش مقابلەی پاشای هەبوو بەرامبەر بەو کەسەی لۆ چونکە دژی پاشای قسەی کردیە گوتی چ بکەمەوە خەوڕ و مقابلەی پاشامە بەدەی بە سیری کوردەکان بچمە پێش پاشایە من گوتی دەزانی چکە دەمانکەچی خۆت بدە دەمانکی خۆت بدە و هەرمەکە نایەتە دەرێ کورد و پاشای نابوو دەرێ وەڵا گوتی باش بەڵێ ئێوارە مقابلەی پاشای کرد دەرێ دەمانکی خۆی دابوو بۆ شێوەیە پاشا گوتی هەندە ناو دەری خۆی گوتی وەڵای قسەکەی وەزیری ڕاستە ئەوە تەعاونە لەسەر شەڕ لەسەر ئاژا و فیتنە و ناخۆشی گوتی باشە یەکسەر پاشا نامەچی نووسیلۆ فلانە وەزیری فلانە شاری هەر کاتێک ئەو نامەیەت بەدەست گەی یەکسەر لەسەری ئەو کابرایەدا بیکوشە لۆچی پاشاش لەوێنەی کوشت و کە زۆر ماتی کرد بوو زۆر بەسەری داگۆت بوو نەیدەتوانێت لە ناوخاچی خۆی بیکوشی نادێ دوورە وڵات لە دوورە وڵات بکوژرێ دەرێ وەزیرەکە لە دەرێ چاوەڕێی دەکرد دلی تەقی بوو کەسی ئاژاوەچی و فیتنەتی ئەوە دلی دەتەقی حەزی لێ بزانێ ئەو کەسە چ دەرێ ئەو چ دەرێ ئەو چی بوو ئەو کوو ڕۆیە ئەو کوو خواردی کوو ڕۆی کوو ئەشیای هیناوە کوو دەورەمەند بوو کوو فەقیر بوو هەمووی حەزی لەو شتە فیتنانەیە دەرێ یەکسەر گوتی کورە وەرە کاکە کورە من چەند ساڵە وەزیری موڵڵا نامەشی ئەوە میمی نەدایکە من دەورە نامەکەم بدێ هەزار درهەمی شت دەدەمێ هەدیە بەس نامەکەم بدێ نان دەمێ و عیبە و گوتی تێکاکە بەدزیەت و بڕۆ دەرێ نامەکەشی لێ وەرگرد و هەزار درهەمیشی دا هەر کاتی وەزیر گەیشتا ولای یەکسەر لە تەقڵی سەریدا یەکسەر لە سەریاندا کابراش گەڕاوە پاشا گوتی فلانە وەزیر کا وەزیر فلانە گوتی وەڵا پاشام خۆش بی ئەو نامەکەی لە جێم گوتیەت و کوئەت و ئەو قسەکانی پێ گوتەوە گوتی وەڵڵای وەزیرە منی دەعوەت کرا وای کرد سیری تێ کرد ئەمن وەم نەگۆ دەرێ دەناهاتەکەنە من گوتی بۆنی دەم گوتی پاشا من کوچ و ئەتەکەم قسەی واگەم کاتی ئەوم بە بەزەی وە ڕەحمەت بووی بەرامبەر خۆشەویستانم من حفر لأخيه وقع فيه هر کسی پیلان خود نوبراکەی لێدا بەخۆی دەکەوتنایە وەزیر لەسەری درا و کابرای فەقیریش بۆ وەزیری دەوڵەت دائما وات بەسەر قەت وەمەکە پیلانی و کەس دانێ قورد و کەس دانووت کە بەخۆت دەکەوێنە کە کەتێناش بەعایەتی لە بن دەرنایە ئەو قصەی باسمان کرد محەممەد سولەیم لە کتابی ئەفکار والحکایات لە ئەڕ حەفتا و دوێن دەرێ باس دەکاتەوە يا رب خالق نحن خوش بقى يا رب عقيبة ما خير بك يا رب خالق باش تبان بري ما شاء الله يا رب خالق اتصال في من دار وقت سكان مساكن يا رب خالق قسم مع حسابك اهلي تقوى وايمان يا رب خالق فساد لو نحن توان دون ما بخاف يا ربي خوايا اوي خلاف باشيكا اوي توبينك كده توبي والبرو توبي بك يا الله يا ربي خوايا اوي جناحي كسو قبري كده قلمي عفو بس التواني ما هم مسلمان دابين يا ربي خوايا شفاي هم نخش كان ما رحم بامون كان ما بك يا رب خوايا دعوه دعاء خير كده كدعاء لبوكين يا ربي خويا ما لا تقارن بنا وكيلو زي كانوا اسمه سبالي كشفاي بدي ورحم هم نخش انا كي كنا خوش وين نخش كورونا تشكو يا ربي خويا او هي المشكله مشاكل يجي يبغى يحل يا رب خويا قد كي بدو او صاحب خاني يبيك صاحب خاني او صاحب سيارين يبيك صاحب سياره او فقير دولة منديك او دولة مند برحمه دولة من تلك يا ربي خويا باشي وتاشي دي باشي وتاشي بين الصري او خلافه واجا وفتنه ناخوشی لە مسلمانان یا ربی خواه فتنه و ئاژا و ناخۆشی و لە بۆ سەی خۆ لە بۆمان دای خۆی بگەڕێنەوە یا ربی خواه باشی دەی باشی بینە سەڕێ ئەوەی خراپەی دەوێ خراپەکەی لە خۆی بگەڕێنەوە یا ربی خواه لە گوناحی وڵایەتمان خۆش بە عاقبەتی وڵایەتمان خێر بکە خاتمان وڵاتمان نیشتیمانمان ئەمنمان ئاسایشمان بپارێزە و بەردەوامی بکە ئەو وڵاتە کوردستانەمان بەردەوام بکە دەربەدەرمان مەکە بێجێمان مەکە بێڕێمان مەکە یا الله بحق ما في قوم بقينا لظالم مكان خوش ما هو مظلوم مكان يسبخها امين امين اقول قولي هذا واستغفر الله لكم سائر المسلمين ادعوا الله وانتم مقيمون بالاجابه ربنا اتنا في الدنيا حسنه وفي الاخره حسنه وقنا عذاب